منهنجي ڳالهه چڱي طرح ٻڌو. جي آئي. ابا جيء جي بک تون ڪونه ٿو ڏين پيو، پر مان ماء ماتا آهيان منهنجو چوڻ وٺو. ٻيلي توهان جوان پٽن جي هوندي بک مرئو، گهر ۾ ڦاڪا ڪاٽيو. ابا پڻهين ته سڄي عمر اها ائين ئي گذارو ڪيو. توهان ته ڪو اٿو، محنت ڪيو، مزدوري ڪيو. ابا ڪا هلچل ڪيو ته ڪا زندگي سٺي گذري. او جيجل، جيجل توکي خبر ناهي، جيتري فڪر اسان ٻنهن کي ٿي نه، ايتري ابي کي به ڪونه ٿي، ڪراڙي کي. ابا ڪهڙو فڪر اٿو؟ مان ته ڏسان ٿي پئي ته اهي اچو ٿا پيا ائين پير گهليندا، وري اهي وڃون ٿا در کان ٻاهر ته گم آهيو، پوء جي ڳڻ ئي ڪانهي وڪا، ڪهڙو فڪر اٿو؟ ابا تون ئي ڪو ڪلياڻ ڪر. او امان تون ته صفا سادي آهين، تون ڳالهه اصل سمجهين ئي ڪونه ٿي نه. ابا ڪهڙيون اٽڪلان ٿا ڪيو پيا؟ او امان، اسان رپئي ٻن وارا نه آهيون. آنداسين ته هزارين رپيا آڻينداسين، نه ته هلڪو ڦلڪو ڪم اسان کان ڪونه ٿيندي. ڇڪل ڏسو هزارين رپيا آڻينداسين. اڙي ابا، سياڻا سچ چئي ويا آهن ته جي ڇڪل چڱي نه هجي نه ته ماڻهو ڳالهه ته ڪا چڱي ڪري. هزارين رپيا آڻيندو. پڻهين جون فيڪٽريون ٿيون هلن پيون، هزارين رپيا ميڙيون کنيون ايندو. هاڻي هنن جي جوا جي آسري اسان ڪنون اونڌو ڪيون ويٺا هجون، جڏهن هي ڪمائي اچن ته اسان کائون. ابا جواريء جي جوئي به پرائي. ٻيلي انهي تان مڙي وڃو. مڙي وڃو، منهنجو هي پلئو پاند اٿو پيرن تي، مڙي وڃو. او امان، راند ۾ هڪڙو جهٽڪو لڳو ته ڄڻ. لاک لعنت اٿئي، اهو پيء جي ڪاڻ ٿو رانديون کيڏي پيو. جواريء جي جوئي به پرائي، هي هليو آ جوا کيڏڻ. او امان، تڏهن چوان ٿو ته توکي سمجهه ۾ نه ايندو. ها ابا، مان چري آهيان، مان ڪاٿي سمجهي سگهندس. توهان کي جو ڄڻيم ته هاڻي مان چري ٿيس نه. سياڻا پٽ ٿيا، ماء چري ٿي وئي. مصري، ڏس ته سهي بابا، ڪير آ ٻاهر؟ ڪير هو؟ ادا ٻاهر لنڊو بيٺو هو. لنڊو آيو آ؟ هائو اچ هلونس ٿا بابا. او گودي، جيجل هاڻي جهيڙي کي ڇڏ، هاڻي بس دعا ڪر ته اسان هلون ٿا. ها ابا، جنگ جو ميدان فتح ڪرڻ ٿو وڃين، مان مصلو وڇايان ٿي، دعائون ٿي ڪيانء. پيرن کان پني وتا هن. هي ته ڏاند ڏس ناڙيء جو، اڀي هٿ تي ڪڌ ٿس، جيجل دعا ڪر ته هي وڃي پتا هلائي. ٻڏي مرو، ٻڏي مرو، پيرن کان پني وتا هن.